السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون۔ أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون۔ قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون۔ قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شیرزالیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد، وت مہ وتی شور ءُ سلاہ اش گیشینت۔ چے کنگی انت، چون کنگی انت، اے تمامیں کار اش بہر کرتنت ءُ یک ہبرے ءِ سرا اہت ءُ اوشتات۔ بلے مستریں گپ اش انت کہ پتا چون راضی بکنیں کہ تا یوسف ءَ گوما گون بکن۔ وقتے کہ اے پہ کارے، پہ جنگلے، گیابانے، پہ دارے ءُ پیشے ءُ پاتے ءُ پسے ءُ گوکے ءَ در کاینت، سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام یوسف علیہ السلام ءَ گون نہ کنت۔ نوں مرچی اشانی اے شور بوت ءُ خبر بوت ءُ فائنل بوت ءُ آخر بوت، نوں روانت پتا راضی کننت کہ یوسف ءَ گوما ہمراہ کن۔ قالوا یا ابانا، اہت وتی یک رنگ ءُ ڈنگے اش اے پیش داشت کہ بلے ابا جان، چہ مسئلہ یے؟ اے چونیں ہبرے کہ لا تأمنا علی یوسف؟ تو سیدنا یوسف علیہ السلام ءِ بابت ءَ چہ مئے عمل ءَ ءُ چہ مئے جند ءَ دلجم نہ ئے۔ چہ گپے؟ دو دلگان ءَ تئی خیال ءَ اگر یوسف گوں ما ہمراہ بی، باریں چون بی، باریں چے آئی سرا گوزی؟ حالانکہ یوسف مئے برات ئے، وإنا له لناصحون، ما وتی برات یوسف ءِ خیرواہ ایں، مارا پرائی بدی دلا نیست۔ مئے برات ایں، مارا دوست ایں، مئے عزیز ایں، بلے ما گندیں کہ تو دلجم نہ ئے مئے بابتا کہ آرا گوما ہمراہ بکنے ءُ ہر وقتی کہ جاہے کہ مارے آ گوما گون بی۔ مہربانی بی، أرسله معنا غدا، باندا کہ ما در کائیں کوہ ءُ گیابان ءَ، پٹ ءُ میدان ءُ جنگل ءُ کور ءُ شیپ ءُ تلاں کہ ما در کائیں، أرسله معنا، تو یوسف ءَ گوما ہمراہ کن، دیمے دے۔ بلے یرتع، وش ورانی یے کن، پکنک یے کن، کل مرچی دور ءِ مردمانی ءَ۔ و چونایا جنگل ءُ گیاباناں اللہ پاک ءَ وت چہ قسم قسمیں نعمت ءَ پر کرتہ۔ یک کاہے ءُ کوشے ءُ دراچے ءُ ثمرے ءُ ایدگر آدگرے ءُ وتی جند ءِ روزی ہم کہ مردم چہ لوگ ءَ در کیت ءُ ڈن ءُ گیابان یک پٹ ءُ میدانی ءَ دراچے ءِ ساہگ ءِ چیر ءَ نندیت ءُ وارت، وت یک وش ورانی یے۔ ویلعب، گوانگ ءُ درک ءُ دوری کن، لیبی کن، گوازی کن، دلی گواتا دن۔ وإنا له لحافظون، و ما چہ وتی دل ءُ جانا آئی حفاظت کنیں۔ نیلنی کہ سکی سوری ءِ تہا خدا مکن کپی۔ یوسف علیہ السلام ءَ کہ اے گپ آیاں دیما ایر کو وتی پدر بزرگوارے، آ اللہ ءِ ولی ءُ بزرگواریں انسان ءَ آیانی جواب ءِ تہا فرمان کو کہ إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب۔ چیزے کہ منا یوسف علیہ السلام ءِ بابت ءَ ملول ءُ غمگین کن، آ اش انت کہ شما برتی گوں وتا و گرکی بوارت، رستری بوارت۔ ذئب یعنی گرک کہ گیشتر درندہ رسترانی تہا سکیں خطرناکیں لچوکیں رستری۔ أخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون۔ شما وتی لیبی گوازی آخر شما و درکایت روی پہ تفریح، پہ گشت و گولی شما رو۔ و شما وتی درک و دورانی تہا گٹ تو بیا کہ گرکا دور کرت و یوسفی چست کرت و زرتی و شو۔ من ہمے چیز ملول، ہمے چیز منا پریشان کرے۔ قالوا، یک دپ و یک گپ آیا پد وتی بزرگواریں پدر محترم جواب تہا عرض کو، او چونیں ہبر، لئن أكله الذئب ونحن عصبة، اگر یوسف علیہ السلام گرک بیت و چہ مئے دیما چست کنت ببا، ہمے حالتی کہ مئے یک بلاہیں لشکری مردم ہے، یک رمبے جماعتی مردم ہے، إنا إذا لخاسرون، گڑا چہ ما بدبخترین و نقصان بارترین مردم دیگہ کے بی؟ ما چے کنیں گڑا؟ ما انچوش کنیں کہ دپ چاریں کہ گرک بیا مئے براتا چہ مئے دیما چست کنت و برو۔ چو نبی۔ ما وترا انکسیں زنڈیں نقص و تاوانانی تہا دور نہ دیں۔ تو پریشان مبو۔ تو مئے براتا گوں ما ہمراہ کن کہ بلی سیلی تفریحی کن، پکنکی کن، وشورانی کن، وشگزرانی کن، دست و پادی تچک کن، سیلی تماشائی کن۔ سیدنا یوسف علیہ السلام اے چیز آنی دیما ایر کرت۔ قدرت خدا کما شیطان و مکر کہ انسان کنت، ارا گڑی دست کپی پہ وتی من۔ دیمتر آیتانی تہا ما شما گندیں کہ وقتی کہ یوسف علیہ السلام برگا پتش راضی کو، گڑا رندا چیش کرت ہم چیش گوشت۔ مرچی دیوان ہمدا سر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.